دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت لبزانک چی یے؟ نبشتہ ءُ خیال پروفیسر اے آر داد ئیگ۔ اے نبشتانک ءِ مراد ءُ مطلب لبزانک ءِ بابت ءَ سرپدی دئیگ۔ نبشتہ کنت کہ بازیں نودربرے جست کنت کہ لبزانک چیا گوشنت ءُ ایشی ءِ پہ زبان ءَ چے سیت ءُ پائدگ ہستاں۔ گندئے دنیا ءِ ہر کنڈ ءَ بازیں راج ہستاں ءُ ہر راج ءِ وتی ماتی ءُ راجی زبان ہستاں۔ ہمے زبانانی نبشتہی دروشم ءَ لبزانک گوشاں۔ آ تری رم ءُ ردانکے بہ بیت یا کسمانک ءُ آزمانک ءُ کسہے بہ بیت، یا شئیر ءُ شاعری یے بہ بیت یا کتاب، ہالتاک، ماہتاک ءُ روتاکے بہ بیت۔ اے دراہ لبزانکی کار۔ بزاں ہر کارے کہ نبشتہ ءِ دروشم ءَ درپ بہ بیت، آ لبزانک انت ءُ آئی ءَ بلوچی ءَ لبزانک، اردو ءَ ادب، انگریزی ءَ لٹریچر، فارسی ءَ ادبیات ءُ عربی ءَ المؤلفات گوشاں۔ بزاں زبان ءِ نویسگ ءُ درپ کنگ، زبان ءِ پہریزگ ءُ چہ یک جاہے ءَ داں دومی جاہ ءَ زبان ءِ سر کنگ ءَ لبزانک گوشاں۔ پمشکا نوکیں دور ءَ لبزانک ءِ بزانت ءُ مانا ءَ شاہگانی دئیگ بیتہ ءُ پمشکا ہنی ئیں زمانگ ءَ تامر بندی، توار بندی ءُ عکس بندی ءَ ہم لبزانک گوشاں۔ واٹس ایپ، فیس بک، یوٹیوب، ٹیوٹر، کمپیوٹری ای میلنگ ءُ ہر وڑیں کیبورڈ نبشتہ ہم لبزانک انت کہ چہ اے آسراتیاں زبان درپ ءُ دگہ جاگہاں روان دئیگ بئیگا انت۔ لبزانک ءِ گوستانک۔ لبزانک ءِ بنگیج چہ مہتر عیسیٰ علیہ السلام ءِ ودی بیگ ءَ 3000 سال پیسر چہ مصر ءَ بی۔ پدا یونان ءُ چین ءَ بی، مہتر موسیٰ علیہ السلام ءِ زمانگ ءَ پد ءُ مہتر محمد صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ قرآن مجید ہم لبزانکی دروشم ءَ دیما آتک۔ چہ تورات، زبور، انجیل ءُ قرآن پاک ءِ وڑیں نیکراہی کتابانی گندگ ءَ پدرا بیت کہ لبزانک سک کوہن انت۔ اگاں ما ہندو ءُ بدھ مت ءِ مہذباں گندیں تہ لبزانک بے کساس کوہن پہمگ بیت۔ بزاں لبزانک ہر نیکراہ یا مذہب ءِ ہوں بہرے بیتگ کہ خدا ءِ پیگام مدام پہ بنی آدم ءِ پدریچ ءَ سر کنگ بہ بیت۔ پہ زبان ءَ لبزانک ءِ سیت۔ بنی آدم ءِ مستریں پجار آئی ءِ زبان ءُ دود انت، پمشکا ہر راجے ءَ وتی راجی زبان ءُ دودانی پہریزگ ءَ مدام جہد کتگ کہ مئے زبان ءُ دود گار مہ باں۔ زبان ءِ زگریں گال پدریچ در پدریچ کارمرز بیان بہ بنت، آہاں مدام ہاٹیگ ءُ توان برسی۔ زورگریں زبان مئے زبان ءَ پروش مہ دینت۔ اگاں ہیرتچاری بہ کن ئے تہ سرپد بئے کہ پہ زبان ءِ دیمروی ءَ لبزانک ءِ دیمروی المی انت۔ دنیا ءِ ہر زبان ءِ دیمروی گوں آئی ءِ لبزانک ءَ وازمندگ انت۔ اگاں راجے ءِ لبزانک دیمروی کنت تہ آ راج ءِ زبان ہم دیمروی کنت ءُ زبان ءِ دراہیں گالوار دیمروی کناں۔ پرچا کہ چہ زبان ءِ وانگ ءُ نبشتہ کنگ ءَ ہر زبان ءِ لبز ءُ گال مدام زندگ ماناں۔ اگاں یک راجے وتی جند ءِ زبان ءَ مہ وانی، گڑا آئی ءِ راجی ءُ ماتی زبان ءِ زگریں گال کم کم ءَ ڈالچار باں۔ نزیکیں زورگریں زبان ءِ گال آئی ءِ زبان ءِ تہا جاگہ کنان باں، آ کم کم ءَ وتی زبان ءِ کوہن ءُ زگریں گالاں شموشان کن، بلے آئی ءَ سد ہم نہ بیت کہ آ بلاہیں ردی یے کنگ ءَ انت۔ بزاں بے لبزانک ءَ زبان ہچ وڑ ءَ دیمروی کت نہ کن، بلکیں پشت ءَ پشت کپیت۔ گندئے بنی آدم مدام زبان دوست بیتگ۔ ہر زبان ءَ زبان دوست ءُ راجدوستیں شاعر ءُ نبشتہ کار ءُ آزمانک کار بیتگاں۔ پمشکا کم ءُ گیش لبزانک ہر زبان ءَ ہست ءُ لبزانکی نکان ہر زبان ءَ مدام جریدگ باں۔ گڑا باید انت کہ بلوچ راج ءِ ورنائیں نودربر ہم پہ وتی راجی زبان ءُ لبزانک ءَ جہد بہ کن انت۔ ہر وہد ءَ وتی راجی زبان ءَ بوان انت ءُ بوانین انت ءُ نبشتہ بہ کن انت کہ بلوچی مئے وتی شہدیں زبانے، زبان ءِ دیمروی راج ءِ دیمروی انت۔ زبان راجاں تپاک ءُ یکمشت کن، شالا بلوچ راج ءِ برات ءُ گہار وتی راجی زبان ءَ جہدکار بہ باتاں ءُ بلوچ ءُ بلوچی دیمروی کناتاں۔ آمین۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔